الذكاء الاصطناعي راه يهدد انه راح يفصل بزاف ملايين تاع عباد ينحيلهم من الخدمه تاعهم باسكو صح ولا يخدم هذه الصور ولا يرسم ديجا. هو هذا موضوع بزاف حساس سبيسيالمون عند الفنانين جو بونس سورتو في هذه العوام الاخيره يعني. Ça fait peur, oui, mais oui, je dis oui, bien sûr. À ce rythme-là, oui. L'art numérique peut remplacer l'art pratique. L'apport à la technologie est toujours compliqué. Le jour où le numérique rentre dans les beaux-arts, c'est la mort de l'art. C'est fini. Nous, on vient plutôt du milieu des nouvelles technologies plus que de l'art plastique. Et c'est par les algorithmes que nous, qu'on est devenu artiste finalement. Ça risque de dénaturer la fonction réelle de l'artiste. C'est moi maintenant, en 2023. Ça ne va pas aussi bien pour l'avenir aussi. بين أركان المعارض وعلى جدرانها يعلق فنانون تشكيليون عصارة خيالهم وندوب تجاربهم الإنسانية. كل سفوماتو هو مزيج بين ما اختلج في نفس الفنان من المشاعر لا الأشكال، وكل إمباستو هو طبقات مترسبة من الذكريات لا الألوان. كل لوحة هي عالم، وكل عالم له أسرار استأثر بها الرسام لزمن، يكشف منها جزءا ويخفي أجزاء، إلى أن ظهر فنان من نوع خاص غاص في ذلك العالم وتطفل على تلك الأسرار. هي الرقمنة التي استأنس بها الفنان التشكيلي لسنوات لما تتيحه من خدمات في حياته العلمية والعملية، فطوعها لتحمل عنه هم تخزين ملايين المعطيات من ألوان وأشكال، واستعان بالتقنيات الحديثة حتى في عملية الرسم، فوضع الريشة والألوان وحمل البرامج والتطبيقات. لكن ذلك الصديق الودود تحول إلى منافس شرس، فبمجرد ظهور الذكاء الاصطناعي وقع الصدام بين الفنان الإنسان وبين الفنان الآلة. هذه التقنية التي تستمد قوتها من ملايين المعطيات والمعلومات الرقمية دخلت بدورها مجال الإبداع لتصنع لوحات لا يشكك أحد في قدرتها على مطابقة اللوحات التقليدية، لكنها تترك سؤالا: هل يمكن للذكاء الاصطناعي أن يعوض الفنان بإبداعه وأحاسيسه؟ وبالعودة إلى نقطة البداية، فإن الرقمنة ساهمت في صنع محيط مشجع يفجر فيه الفنان التشكيلي طاقته، فجميع المؤسسات الحاضنة لذلك الإبداع سارعت في إدراجها في التسيير والتواصل والبيع الإلكتروني للوحات، وحتى تنظيم المعارض والمتاحف الافتراضية. في الوكالة الجزائرية للإشعاع الثقافي كي كنا في الكونفينمون اللي جاتنا الفكرة نخدموا مع الفنان سي فو فولي بالرقمنة، باسكو انترنت فينالمون كي نقدروا نتصلوا بأي فنان في العالم ويقدر يبعث لنا الصور، يقدر يبعث لنا. دونك بدينا هكذا مع فنانين جزائريين، قلنا لهم ولا يقدروا يفيلموا روحهم تليفون في الاتوليه تاعهم يخدموا اسكو يقدروا يخدموا، وتالك الاحساس تاعهم على الكونفينمون باسكو كمان كانت حاجه جديده في العالم. ومن بعد ذلك بدينا نديروا دي فيديو تاع 8 حتى ل 10 دقائق. لوحتي هي منصة رقمية لبيع اللوحات الفنية عبر الإنترنت. فكرتها في البداية كانت تبعا لتوصيات لجنة سوق الفن بوزارة الثقافة والفنون، التي جاء فيها تأسيس لمنصة رقمية دعما لسوق الفن التشكيلي في الجزائر. إذا نحن كمؤسسة تحت وصاية وزارة الثقافة والفنون كان الأمر طبيعيا أن نطلع بهذه المهمة. تقنيا طبعا كان هناك إنشاء لمنصة فعلية كمنصة بيع عادية. احنا اخترنا الفنانين، بالتالي اخترنا حوالي 60 فنان تشكيلي تقريبا بالتقريب. عدد كل فنان كان عنده تقريبا 5 إلى 10 لوحات في مختلف الاختصاصات. كاين الرسم، كاين النحت، كاين الخط الجرافيكي، كاين الفن الجرافيكي أيضا. مساء الخير، أهلا وسهلا بكم في هذا البث المباشر من صفحة الوكالة الجزائرية للإشعاع الثقافي. السلام عليكم، مساء الخير عليكم، إن شاء الله تكونوا كامل بخير. معكم قصدي مهدي، رئيس جمعية كاملة للمسرح لمدينة بوسماعين. السلام عليكم، مساء الخير عليكم الزول، خاوتنا أحبابنا جماعتنا أصحابنا لي فان تاع الناس.
نهار الجمعه ان شاء الله على 10 تاع الليل في لاباج دو لارك ترقبونا ان شاء الله. الرقمنه تنحي لنا بزاف مشاكل تاع لي بيي دافيون، مشاكل تاع فوالا تاع لي فيزا، مشاكل تاع لي فينانسمون تاع اون اكسبوزيسيون فوالا. دونك حنا واش لازم يكون عندنا برك الالكتريسيتي، تليفون وانترنت. Il y a des salons internationaux de design, de mobilier, de lumière, d'aménagement, de peinture, de dessin qui ont remplacé le visa, la présence de l'artiste, la présence de l'œuvre. Il y a des rencontres internationales dans de grandes capitales où vous rentrez dans des chambres où on vous projette des choses, même des installations, même des sculptures. Sculpture, elle est projetée soit من الفوق soit d'une façon un hologramme وتشوف l'expo تشوف. وكملنا نشوفوا مع فنانين دوليين. دونك درنا كندا، درنا في افريقيا، درنا كامرون، درنا السنغال، درنا بزاف بلدان كمان، درنا فرنسا بيان سور، درنا بزاف فرنسا. دونك دورون تو السنتين تاع الكونفينمون خدمنا هكا مع الفنانين. On a diffusé ça sur les réseaux sociaux. ما كاش غير لي غالري دو فونت ولا دي صالون دو فونت، كاين ميم متاحف، دي musées d'art virtuel. On peut et des musées qu'on crée، ماشي لي musées زعما كي اكزيست كيما فيرساي، كيما اللوفر، كيما الميزي دي بوزار. هادو كاين عندنا دي سيت تاعهم فيرتويل، on peut visiter. انا جي فيزيتي لا شابيل 16 وشفت الخدمه تاع ميكيلونج، شفت لا كوبول تاع لا شابيل، طلعت حتى الفوق فيرتويلمون جو دير. الفنانين كانوا فرحانين كامل باسكو ديجا كان كونفينمون ويافي كيفاش يقولوا الببليك كان يشوف فيهم. دونك حنا كنشوفوا لي فيو، شحال كاين لي فيو، كاين اكثر من الناس اللي يجوا المعرض حقيقي، فهمتني. دونك واحد انترنت فوالا واحد يدير ان كليك هاو شاف معرض. سي سكي اكستراوردينير. هذا هو الحاجه المليحه في الرقمنه. Je suis satisfait parce que ça marche et parce que c'est hyper diffusé. C'est diffusé à travers le monde à l'instant T, c'est-à-dire un clic et on a l'expo et on a le visite du musée. C'est affreux. وتنجم تبيع كيف وتنجم تبيع 2 fois 3 fois 4 fois. انا واحد راني je fais partie de 3 ou 4 galeries virtuelles où j'ai vendu فيهم où j'ai été payé même virtuellement. J'ai signé 2 contrats virtuels avec deux personnes que je connais pas, mais je connais les galeries virtuelles. Mais les gens ما نعرفهمش كاع، ما عندي حتى علاقه معهم، mais qui m'ont payé qui m'ont خير من الناس اللي نعرفهم حقيقيين اللي راني مازال نسالهم كريدي مازال. سي انكرويابل صح. عدد الزوار هناك لا املك الرقم بالتقريب، ولكن هناك تفاعل معتبر نقولوا داخل وخارج الوطن. ولكن ربما خصوصيه المنصه ان هناك اشياء يجب اخذها في الحسبان، ومنها ايضا التحقق من اصليه الاعمال الفنيه، التحقق من أيضا هوية أصحاب اللوحات الفنية، أيضا من ناحية الحقوق المالية والفكرية أيضا. Une honnêteté intellectuelle parce que c'est important ça aussi. Je peux pas vendre à 1000 personnes. Il y a une honnêteté بعد le fichier يروح لازم يحبس. Voilà, il y a plein de choses à faire. Il y a des contrats à signer, des contrats même virtuels. بعد الكونفينمون ça a été difficile parce que ما عندناش هنا حنا تاع المونتاج، ما عندناش باسكو كنا نخدموا فريمون ديفيسيلمون كمان. وثالث كي ولينا نديروا لي زيفينمون تاعنا فيزيك، دونك سيتي ان بو كملنا شويه بوندون ان طون بعد تكبر حبسنا. مي سا نومبيش با نعاودوا نوليو ليها، سا نومبيش با باسكو دابور ما نخلصوا غير تريسيتي والانترنت. هذا ما كان. هناك ايضا بعض العراقيل التي واجهت المنصه في البدايه من ناحيه اختيار الفنانين. كان التفكير في فتح المنصه لجميع الفنانين، ولكن ربما لانها بدايه كان يجب ان نبدا مع فنانين محترفين، فنانين لديهم تجربه للبيع، لديهم تجربه ايضا لعرض اعمالهم الفنيه. نقوم الان بعمليه تقييم لما نجح ربما في السنة هذه اللي فاتت وما فشل أيضا، محاولة إصلاح ما يمكن إصلاحه. احنا رانا حابين ونطمحوا ثاني نكملوا كل وسيلة اللي تعرف بالفنان، كسوا بالرقمنة أو بالرواقات اللي عندنا. نفكر أنه كاين هناك أيضا جانب تجاري، أنه يكون ممكن فتح ربما خانة للفنانين الغير محترفين ربما لمنحهم الفرصة أيضا. الأعمال الفنية التي تباع فقط داخل الجزائر نظرا للقوانين السارية حاليا، والتي نأمل أن تتطور
ربما لنتمكن أيضا للسماح للفنانين بتصدير أعمالهم الفنية للخارج، لأن هناك طلب على الأعمال الجزائرية في الخارج. علاقة الفن التشكيلي بالتكنولوجيا لم تتوقف عند استغلال وسائط الإعلام والاتصال، إذ عوضت البرامج والتطبيقات الفرشاة والحبر والألوان، بل إن التقنية الحديثة فرضت وجودها حتى في مدارس الفن الراقية، وهو ما وقفنا عليه ونحن نتنقل إلى المدرسة العليا للفنون الجميلة. الور الكونتاكت الأول مع لار نيميريك، مع لا نيميرايزاسيون ولا مع النت ديجا جا او فور ا ميزور لا بيداغوجي دون توت لي زيكول دار لا ميديتيراني بدات تدخل لار ديجيتال، لار سيبرنيتيك. دونك حنا ما كناش نعرفوا بزاف هاد الحوايج، مي كونت اون اورغانيزي نون كونت دي زيكول دار درناها هنا في الشي اون 91 ديجا الاولانيه. جاتنا ليكول داتين افيك ليكول داتين افيك اون روبريك ار ديجيتال. En 91, جابوا لوحات مخدومه ب imprimé, donc on a posé des questions et tout. Ou qui دخل bien internet ou la domestique ou la téléphonie et tout, les jeunes ou là branchés ou là hyper branchés, surtout les خدموا في المونغا et tout, donc رجعوا يخدموا directement sur téléphone, même pas sur tablette ou là sur téléphone. Et donc ولات un acte normal au détriment du dessin, au détriment de la pratique du dessin. نقريو الفن الرقمي كفن من الفنون الاخرى، كما نقدروا نقريو فن التصوير، كما نقدروا نقريو فن النحت، كما نقدروا نقريو فن الخزف. الفن الرقمي هو واحد من الفنون اللي لازم نتبعوهم، باسكو رانا في عصر الرقمي انا دوكا حاليا، تسمى لازم يكون نعرفوا شو هو الفن الرقمي باش يكون. مانتونو رحنا دي رونكونت انترناسيونال وشفنا باللي en plus de la rubrique les exposés au dessin classique, sculpture, peinture, installation, شفنا باللي الناس رجعت تخدم بزاف الصون numérique, sculpture virtuelle, en 3D, des peintures digitales, des constructions web, des installations en 3D et hologramme en 3D. زمان كانت hologramme déjà en 2D كان يخوف شويه. Maintenant, hologramme en 3D, c'est qu'on peut tourner autour de la sculpture qui est virtuelle, qui n'existe pas. C'est حاجة. كفنانين ولا كطلبة فنون ولا يعاوننا بزاف، يقتصد علينا الوقت، المجهود، من ناحية المواد المستعملة. الرقمنة والديجيتال بينتينغ بديتو اون دوزيام اني، دونك صافي عندها عامين. حاجة جديدة بزاف، غير كيما دوك بريتها ومازالني نتعلم فيها. كي بديتها رماكيت بديت تسهل كومام، تعاون الفنان يعني تسهل عمليات ديسان اون جينيرال و بيان لا بينتور. ديجيتال فاش مليح سي بزاف رابيد، عندك بزاف لي زوبسيون، تقدر تكمل خدمتك اللي ديرها في طابلو تراديسيونيل في وقت قصير وهي ديجيتال، ومام طون سي دوموندي في المارشي تاع لا كومونيكاسيون. دونك فيه خدمه تقدر تخدم الاز، تقدر تخدم من الدار فريلانس، ماشي لازم ديبلاسي، تموديفي به زعما لي ريفيرونس تاعك اللي حتخدمهم تراديسيونيل. صافي با دير ديجيتال معناتها راح دير ديجيتال، غير الديجيتال تقدر دير به لي سكيس تاعك اللي حتعاودها تراديسيونيل الا كنت ارتيست تراديسيونيل. ميم في الماتيريال ما حاش نروحو نشريو دي بوت بانتور بشحال باش نخدمو، وكاع لا باليت دو كولور déjà واجده في لوجيسيال، دوكو تساعدنا في هاد العفسه. اي ميم لو روندو على الاخر سي ديفيرون، ماشي كيما نبنترو ولا عطينا اون اوتر تيكستور دون نتي دون ديكستيريتي اي لي كولور، باسكو ما نهضروش على لا فورم، نهضروا على لي كولور. Il y a déjà, ça fait déjà 10 ans à peu près, on a 16 millions de couleurs. Là, je pense qu'on est à 32 millions de couleurs. Ça a doublé. Zman, il y avait 600, 500 couleurs qu'on pouvait faire, hein, qu'on pouvait arriver. Mais donc non, c'est impossible. On a dépassé 30 millions de couleurs sur le digital. On donne des combinaisons, on a une couleur qui m'a تخيلها en plus pastel ou le verde ou là c'est mais c'est beau. كاين دي لوجيسيال سبيسيالمون لهاد الحاجه كيما كليب ستوديو باين، سكتش بوك، كيما فوتوشوب. هو بروغرام معالجه صور، بروغرام تاع موديفيو لي زيماج هذوك، نبدلوهم، نديرو كومبوزيسيون تاع ايماج. اللي يخدم على البيسي، كاين يخدم على طابلت جرافيك، لي زايباد ولا حوايج هكذا. في كل طابلت ولا في كل اسمه شاك سوفتوير عنده لي بروغرام اللي يتماشاو معاه احسن. مي جو تروف تانيت كو عندها دي ديفيكولتي تاعها كومام،
دونك باش الواحد يعني يحب يديفلوبا فيها فو تو ميم دو لا براتيك كسا سوا شغل من الناحيه التقليديه او في الرقمنه شغل يا با ديفيرونس في هذه الحاجه. اللي يعرف يرسم في الورقه سا فو با دير كو يقدر يرسم تري بيان في لا تابلت غرافيك. كيما انا جي دي ديفيكولتي باش نرسم في الاخرى genre c'est ماشي كيما ترسم sur papier direct, c'est différent, لازم l'exercice. On encourage nos étudiants à faire ça et même nos étudiants nous imposent à nous les anciens enseignants de faire des recyclages, de travailler sur ça parce que c'est une autre façon d'enseigner. Mais on les oblige en première, deuxième et même en troisième année de travailler sur une pratique, de toucher, parce que la sensibilité, la sensualité, où on ressent les textures, la matière et tout. وحنا مهمة جدا لنا la matière في الديسان, في la sculpture, في السيراميك ومام في la digital. مهم جدا تكون فيه une sensibilité tactile. C'est important pour nous. Ça, c'est des œuvres numériques. Hein. C'est pas peint, c'est des collages numériques. Je ne parle pas de... Après, c'est vrai que je la fais imprimer, mais elle est conçue sur mon écran, à partir d'éléments picturaux de mon propre travail que j'ai photographiés, etc., et que à partir de là, je reconstitue, j'ai créé ces personnages avec des collages de mon propre travail. Tout ça, ça a été conçu sur mon écran numérique. Et après, bien entendu, que ce soit on les projette, ou soit on les imprime. Le numérique, c'est ça. Hein. J'aurais pu les imprimer même de façon très immense. الفنان التشكيلي محمد خالد عضو نقابة الفنانين العراقيين وعضو جمعية التشكيليين العراقيين في بريطانيا. له تجربة مهمة في استخدام التقنيات الحديثة في الرسم، كما أنه متابع لمراحل تطور الفن الرقمي. أوجه شكري وتقديري لقناة الخبر الجزائرية لإتاحة الفرصة من خلال طرحهم بعض الأسئلة التي سأجيب عليها. بالحقيقة ظهور التقنيات الحديثة ساهم لحد كبير في تعجيل عملية الإنتاج الفني، خاصة صناعة الفكرة اللي يعرف بالسكيتش في فن الرسم أو المخطط أو التخطيط المبدئي اللي يقوم به الفنان قبل بدء وضع الألوان على قماش اللوحة. فكانت برامج حقيقة التصميم عاملا مساعدا قويا للاستفادة منه باعتباره وحدة معالجة رقمية فنية لإنتاج أي عمل في إطار التجربة. وهذا حقيقة دفعني في عام 2008 من إنتاج أعمال فنية تجريدية على برنامج الفوتوشوب، واللي جسدتها فيما بعد على أرض الواقع في إقامة معرضي الشخصي الأول غراس، واللي تبنتها بلدية دبي مشهورة في ذلك الوقت. فكانت تلك التجربة أول تجربة شخصية إلي في استخدام البرامج الرقمية في مجال الفن التشكيلي. الوتيرة السريعة للرقمنة والتكنولوجيات الحديثة أدت أيضا إلى تداخل تدريجي بين الذكاء الاصطناعي وبين الفن التشكيلي. عملية التداخل الفني بين الذكاء الاصطناعي وبين الفن التشكيلي ليس وليد السنوات الماضية، بل كان بدايته قبل ظهور مصطلح الذكاء الاصطناعي، حيث حاول الفنان المجري مهلي ناغي تجربته فيما يعرف بالفراغ الضوئي عام 1922، وكذلك الأمريكي بن لوبسكي في لوحته الضوئية إسليون عام 1953. كذلك محاولة الفنانة الأمريكية باربرا نسيم عام 1981 من إنتاج أول صورة رقمية على الكمبيوتر. كذلك الفنان التشكيلي الراحل الفلسطيني إسماعيل شموط كان له تجربة فريدة في رسم التراث من خلال التراث الفلسطيني من خلال الكمبيوتر. كل تلك التغيرات أو التحولات في مجال الفن ربما خلقت بعض المفاهيم الجديدة لتداخل الذكاء الاصطناعي بالفن التشكيلي، خاصة ما شهد العالم خلال فترة كوفيد-19 كورونا من تحولات كبيرة مهدت لذلك التداخل، كظهور مفهوم العالم الموازي الميتافيرس وما يحتوي من قيم جديدة لدى النخبة المهتمين باقتناء الأعمال الفنية اللي تنوعت أمامهم الخيارات
الجديدة في ظل الذكاء الاصطناعي من اقتناء الأصول الغير قابلة للاستبدال NFTs من أعمال فنية تشكيلية وغيرها بواسطة العملات المشفرة. L'artiste est un être humain qui vit dans une communauté à l'origine, hein. Donc, et qui, à l'époque primitive ou à l'Antiquité, l'artiste produisait des éléments en rapport soit avec les religions, soit avec les rites, soit etc. Donc, c'était intégré à la société environnante, la tribu ou la communauté. Mais avec le temps, bon, ça a évolué d'une certaine façon, selon les zones culturelles. Par exemple, l'Europe, l'Occident a eu sa propre évolution à partir de ce qu'on appelle la France, l'Italie et l'Espagne. Ça s'est répandu aux États-Unis. Et en allant aux États-Unis, ça a pris une dimension, pour moi, que je refuse. C'est devenu, l'art est devenu objet de business. Les galeries, toute production artistique est devenue marchandise. Alors qu'à l'origine, c'est pas ça. Maintenant, c'est aussi la raison pour laquelle, quand arrive l'intelligence artificielle qui est manipulée, là, elle va peut-être démarrer avec cet état d'esprit. C'est-à-dire que l'art, production, qui va avec le marché de l'art. أن انتشار فكرة رسم اللوحات التشكيلية باستخدام الذكاء الاصطناعي ظهرت بشكل واضح وعلني حين تبنى المعرض الدولي الخامس للأعمال الفنية والعلمية ببكين عام 2019 عرض أكثر من 120 عمل تشكيلي تم إنجازه بواسطة الذكاء الاصطناعي. ساهم طبعا بذلك الوقت 20 فنان من 200 دولة حول العالم. كذلك ساهمت الأزمة في ظهور الكثير ممن تبنى فكرة استخدام الذكاء الاصطناعي في مجال الفن التشكيلي، وأقيمت الكثير من المعارض الفنية الافتراضية في أوج الأزمة. وكان لي تجربة في عمل معرض فني بالتعاون مع دائرة الفنون العامة ببغداد من إقامة معرض شخصي باستخدام الذكاء الاصطناعي، وكان المعرض يحمل رقم 137 وهو معرض افتراضي في سبتمبر عام 2020. كذلك مشاركتي في المعرض الافتراضي الفن لغة الشعوب اللي أقام جاليري الفنون الجميلة ببغداد. Salut à tous, nous c'est Obvious, on a un collectif d'artistes qui créent des œuvres d'art avec des algorithmes d'intelligence artificielle. Un jour, on est tombé sur des algorithmes qui s'appellent les GAN, les Generative Adversarial Networks. Et en fait, ces algorithmes, on s'est rendu compte qu'ils étaient capables de créer une image entièrement nouvelle à partir d'un très grand nombre d'exemples. Ce qui a mis en lumière notre travail, c'était la vente aux enchères de cette pièce-là, qui s'appelle Edmond Bellamy, chez Christie's l'année dernière. Et le résultat de l'enchère a été absolument incroyable, c'était 432 000 €. Donc ça nous a mis tout de suite dans un monde de l'art très reconnu et très très médiatisé. Obvious باحثون فرنسيون يعتبرون أصحاب أول بيع بالمزاد للوحة أنجزت باستخدام الذكاء الاصطناعي. تواصلنا معهم للحديث عن تجربتهم والانتقادات الموجهة إلى عملهم. Je suis Pierre du collectif d'artistes Obvious et je suis ravi aujourd'hui de parler à la chaîne algérienne El Khabar. Donc Obvious, c'est un trio d'artistes qui fait de l'art avec des algorithmes d'intelligence artificielle aussi appelés machine learning. On fait ça depuis 2017 et notre travail, en gros, il se compose de plusieurs choses. Donc d'abord, c'est l'utilisation d'intelligence artificielle comme outil, au même titre que certains sont peintres, sculpteurs. Nous, on est IA artistes, donc c'est-à-dire qu'on utilise des algorithmes comme des outils. Et puis, on a aussi toute une partie de notre travail, donc l'aspect philosophique, les questionnements intellectuels sur le rapport qu'on a, nous, en tant que société, avec ces algorithmes, l'impact qu'ils ont dans nos vies, les côtés positifs, les côtés négatifs. Ça, c'est ce qu'on fait dans notre travail depuis 5 ans et qu'on va continuer à faire dans le futur. Concernant notre travail, il a été mis en lumière en 2018 suite à la vente aux enchères de une de nos toiles chez Christie's. 2018, il faut se rendre compte que c'est la préhistoire de l'intelligence artificielle. À l'époque, peu de personnes créaient avec ces algorithmes. Et donc, nous, on a été assez visionnaires et une de nos toiles a été vendue aux enchères, ce qui a fait de nous des artistes reconnus dans ce domaine. À l'époque, nous, on vient plutôt du milieu des nouvelles technologies plus que de l'art plastique. Et c'est par les algorithmes que nous, on a été, qu'on est devenu artiste finalement. Et ce qui est intéressant à noter, c'est que en 5 ans, il y a eu plusieurs vagues. Une première vague en 2018, après la création d'Edmond Bellamy et la vente de ce dernier, qui a posé des questions sur la place de l'art dans ce domaine et comment est-ce que art et intelligence artificielle peuvent être liés ou pas. C'était vraiment les prémices et les gens ne comprenaient pas vraiment
en quoi est-ce que notre travail pouvait être pertinent parce que pour eux, l'intelligence artificielle était encore quelque chose de loin. Et puis plus récemment, grâce à l'arrivée de ChatGPT et d'algorithmes plus grand public, eh ben, on a vu que la vision des gens sur notre travail a changé et comprennent maintenant ce que nous, on essaie de faire depuis 5 ans, c'est-à-dire montrer l'importance de ces algorithmes et prophétiser une sorte d'arrivée de l'intelligence artificielle dans les mondes de la création, c'est-à-dire que les industries créatives vont radicalement changer. الذكاء الاصطناعي الذي يهدد بزوال المئات من المهن وحتى الحرف قد يهدد أيضا مكانة الفنان التشكيلي. هو تخوف مشروع للمختصين وطلبة الفنون الجميلة الذين يتساءلون باستمرار: هل نتأقلم مع هذا القادم الجديد أو نحاربه؟ هو هذا موضوع بزاف حساس سبيسيالمون عند الفنانين جوبونس سورتو في هاد الأعوام الأخيرة. يعني بزاف الناس يشوفوها كوم ان دونجي باسكو تقدر تنحي لا كارير تاع اي فنان تحبسو باسكو تخرج لك دي زوفر بارفيت وتسهل بزاف الخدمه. الذكاء الاصطناعي راه يهدد انه راح يفصل بزاف ملايين تاع عباد ينحيلو من الخدمه تاعهم باسكو صح ولا يخدم هذه الصور ولا يرسم ديجا. سي كاين هذاك الخوف شويه تاع نقولوا جوغ دوكا كي تخلاو علينا حنا ثاني نورا با اوتر ميتي. العصر تاع جدودنا مثلا الوالد وجدي الى اخره كانوا يكتبوا بالقلم. ما زلت نتفكر بابا كان ايمان بالقلم بالصمخ هذاك يحرق الصوف ويتولي كحله ويدير هو يخدم لونكر. من بعد تطورنا ولا لونكر دو شين ولا الالوان ولا والان العصر هذا اللي رانا جاي سيقضي على كل ما هو أقلام وما هو سيالات وما هو فرشات وما هو ألوان وما هو نشوفوا غير في الانترنت وهكذا رايحين يقضيوا علينا الفرشات ويقضيوا على الرسم ويقضيوا. هذه هي هذا هو العصر لازم نواكبوه. حتى ولو يدوني نولي ما نرسمش بالفرشات نولي نرسم كيما هما، لكن دوكاني كبيره خلاص نحبس وهما يكملوا بالطريقه العلميه تاعهم. Ça fait peur, oui, mais oui, je dis oui, bien sûr. À ce rythme-là, oui, je suis conscient que ça peut, l'art numérique peut remplacer l'art pratique, peut remplacer notre pratique à nous, c'est facile et j'ai très peur aussi. Voilà, non, c'est une phobie, c'est خوف هذا تولي. لا أنا je vais rester, je peux pas. D'ailleurs, j'ai pas le temps, j'ai plus à 63 ans, je peux plus revenir en arrière. C'est vrai, j'ai beaucoup entendu parler de ça ces derniers temps et c'est quand même des choses assez étonnantes et à mon avis pour le moment, ça me fait peur, c'est-à-dire c'est un peu dangereux parce que ça risque de dénaturer la fonction réelle de l'artiste, la vraie fonction d'origine de l'artiste. Je pense دوكا les gens ils sont beaucoup plus يميلوا اكثر للاي اي كالتراديسيونيل ساشون دوكا ماشي كاع الناس عندهم دراهم باش يشريو دي طابلو دونك بلو ساشون تاني تبين لارتيست دوكا هو حيخدم طابلو بيدو وعلى بالو بلي قيمته حترتفع اكثر دونك سا فا ديفينير بلو شير دونك سي با تو الموند كي بو البايي. تشوف الطبقه العاديه الناس ماذا بهم انه يروح لوجيسيال يحط صورته يخرجها له هكذاك خير من يروح يصرف عليها دراهم عند واحد فنان واحد اخر ويرسمها كل شيء. كي تشوف شركات كبار اللي يخدموا في اللي يخدموا الالعاب ولا اللي يخدموا تاع لي فيلم ولا اسمه راهين يستعملوا هذه كوسيله باش يعاونوا رواحهم بها. Dans la médecine, il y a des robots numériques, il y a des radios numériques qui ont remplacé la main humaine. Khalas. Dans l'automobile, il y a des choses qui ont remplacé la main humaine. Non, je veux dire que c'est affreux. C'est affreusement beau. Si ça se dit, c'est affreusement beau. C'est beau, il faut y croire. Mais en même temps, on a un peu peur quand même. Pour nous, pour nos enfants, pour l'avenir, pour la Terre. C'est peut-être ça qui fait qu'on ne l'accepte pas facilement. Parce que quand on commence à réfléchir, ça fait très peur. Ça fait vraiment très peur. La technologie fait peur. Hein. La bombe atomique a tué des gens, hein. Mais c'est les gros avions transportent les gens, mais tuent aussi des gens. L'apport à la technologie est toujours compliqué. صور معلقة في السماء تحكي الهوية. أطفال يكتشفون ممرات وغرف القصر لفك ألغازه وأسراره. هذه ليست لوحة سريالية تمزج بين الحقيقة والحلم، لكنه الجو الذي عشناه ونحن نتنقل إلى قصر الرياس، حيث أقيم معرض لرسومات تلاميذ مدرسة الأطلس الكبير. عرضوا أعمالهم التشكيلية
التي كان موضوعها الهوية في شكل رسومات معلقة في كل زوايا القصر. انتهت بعرض لمسرحية حول مدارس الفنون التشكيلية المعاصرة. C'est fou ce que ces mouvements sont compliqués. Moi, c'est gagne ton pain à la sueur de ton front. Peux-tu être plus clair? Oui, je suis l'artiste maudit, l'artiste qui souffre. Je suis dans l'émotion, j'évoque la peur, la solitude. Et d'où te viennent toutes ces émotions négatives, mon ami? Je suis née en Allemagne après la Première Guerre mondiale. سبب مقدمنا التطرق إلى زاوية قد لا تكون في صالح الفنان الآلة في منافسته للفنان الإنسان، فالعودة قليلا إلى الوراء أو الأصل قد تمكننا من الإجابة عما بقي عالقا من أسئلة. ففعل الرسم ليس منتوجا ماديا فحسب، ولكنه يعتبر مادة تشكيلية تربوية تدرس في المدارس. Alors, autant qu'éducatrice, moi j'essaie de donner à mes enfants une méthodologie, on va dire entre parenthèses, une façon de réfléchir. Parce que nos enfants, c'est des éponges. Le washtatehom, ils prennent. Donc, au lieu de les laisser comme consommateurs passifs, ils prennent tout ce qu'on leur donne, j'essaie de leur donner une façon de réfléchir, une réflexion, des consommateurs actifs. Quand il y a une image qui se présente à eux, ils vont réfléchir. Donc, autant que prof d'art plastique, le dessin, c'est vrai qu'il est important. Il est, et je l'ai dit, en amont de beaucoup d'arts, comme l'architecture, le stylisme-modélisme, l'architecture d'intérieur, il est partout. Mais c'est aussi une façon d'éduquer nos enfants et de leur donner une réflexion, une lecture. Comment lire un tableau, comment arriver à avoir ses propres idées. Et de temps en temps, je leur fais l'histoire de l'art parce que l'histoire de l'art accompagne en fait l'histoire, elle a toujours accompagné. Et c'est aussi pour voir les autres cultures, comment elles sont, pour que l'enfant ne reste pas ethnocentré, juste dans sa culture. C'est bien, mais c'est de voir ce qui se passe ailleurs aussi et de prendre le meilleur des autres cultures. Une machine ne peut pas éduquer, quel que soit, c'est des données qu'elle donne, on pose des questions, elle répond. Mais est-ce qu'elle peut éduquer? Je ne crois pas. C'est l'éducation artistique, quel que ce soit dans la musique, dans le théâtre, dans la peinture, comme je vous ai dit tout à l'heure, c'est des émotions. Une machine ne peut pas donner des émotions. Elle peut te donner, voilà, on pose la question, elle répond, elle peut. Et puis avec cette intelligence artificielle où on va avoir beaucoup de plagiat, de faux. Est-ce que les personnes qui vont poser ces questions, peut-être qu'ils vont prendre des choses qui ne sont pas bonnes. On peut pas remplacer une éducation par ça. Enfin, c'est mon avis. استبدال الذكاء الاصطناعي للفن التقليدي سيناريو يرفض فنانون حتى التفكير فيه فضلا عن تقبله. Pour cette intelligence artificielle, est-ce qu'elle va remplacer l'homme? Je ne crois pas. بالك تزيد فيه autant que d'une façon technologique, dans les recherches, dans le truc médical, mais côté art plastique, oui, peut-être, mais je ne crois pas qu'elle va complètement remplacer ce cerveau humain qui est très complexe en fin de compte et où il y a eu beaucoup de recherches qui ont trouvé qu'il y a le lobe droit et le lobe gauche. Le lobe droit qui est dans l'artistique, qui est dans l'imagination, et le lobe gauche qui est plutôt dans le verbal, dans la logique. Dans l'art, quel que soit l'art, on ne pourra jamais remplacer le travail de l'artiste, quel que soit l'art. Dans l'art, c'est le manuel, tu prends un tableau vierge, tu prends une feuille blanche pour écrire un bouquin, tu prends une feuille blanche pour faire un dessin, il n'y a que ça, il n'y a rien d'autre. Le numérique n'a pas sa place dans la création, en tout cas artistique. Le numérique, il est bon, je dis, un immeuble, pour construire un immeuble, un pont. Alors après, le chef-d'œuvre, c'est exactement la même chose. C'est-à-dire, sur un bureau d'études, tu travailles avec le numérique. Une fois que tu as fini le pont, qu'est-ce qu'on ne retient pas le travail qui a été fait par le numérique, on retient le travail qui a été manuel, sur le tas. لا شك أن الفن موهبة، ويبقى الفنان إلى حس مرهف وحواس تنقل الفكرة من العالم المحسوس إلى العالم الملموس. وإن اختلفت نقل
ذلك المحسوس المتمثل بالأجهزة أو محركات الذكاء الاصطناعي، والكل يتفق على القاعدة اللي تقول فاقد الشيء لا يعطيه. فالذكاء نعتبره أحد المسرعات أو أحد أدوات الإنتاج الفني، جاء ليحقق ويخدم الغاية والغرض. فمن أجاد استخدام الأدوات على اختلاف مسمياتها فهو فنان، ومن قلد الطريقة فهو مقلد، أو نستطيع القول بأنه سارق. ما يأثرش على لي زارتيست، باسكو لي زارتيست يقدروا يستعملوه هكا، يخدموا به دي ريفيرونس اللي حيديروا به اللي ما يلقاوهمش اون فوتو باش يعاودوهم اون بانتور ولا اون ديسان ولا اون سكولتور، يقدروا يديروهم بالانتيليجنس ارتيفيسيال. يقدر يسهل عليهم الخدمه، تسمى في عاد ما يطولوا. اذا كانوا لي زارتيست ديجيتال يقدروا يستعملوه باش يختصر عليهم الوقت. C'est un outil complémentaire qui peut te faciliter la tâche, c'est tout. Mais c'est pas un outil de création, c'est un outil qui peut te faciliter la tâche. Parce que même dans le numérique te donne ce que l'être humain lui a donné. Il n'a rien inventé, l'ordinateur. L'ordinateur n'invente rien. C'est-à-dire l'ordinateur, quand tu tapes quelque chose, il y a l'humain lui a mis dedans. Quand tu achètes un ordinateur, il est vierge, il est vide. Donc c'est pas une intelligence artificielle, c'est une intelligence humaine qui a été stockée dans un ordinateur. Mais ça n'existe pas l'intelligence artificielle. الماشينه واش فيها كاع لي زانفورماسيون اللي فيها حنا اللي نمدوهم لها، الانسان يمدهم لها. ما راح بون با حتى اذا لحقت انها زعما تفوق الانسان، المخ تاع الانسان سي كو فريمون الانسان ديفلوباها من هذيك الدرجه ما راحش تصرا. ça va prendre beaucoup de temps pour الاي تو تيك باش يدي بلاصه الارتيست يعني. والذكاء الاصطناعي في حد ذاته يحتاج للفنان ويحتاج لهذا المبدع باش هو يزيد يتطور، ما يقدرش يتطور وحده. ما كاش واحد qui s'est développé en disant par exemple je suis passé au numérique et le numérique دار لي هادي et je passe à autre chose. C'est impossible. Au contraire, dans l'art, les gens ont plus évolué avec le manuel, même l'art de la rue, le graphisme. C'est ça où là la récupération des objets et qu'on fait des sculptures. Bien sûr, on ne croit pas trop à la remplation, au fait qu'elle puisse remplacer l'art manuel. Photoshop n'a pas remplacé les graphistes, et ça a juste fait évoluer leur pratique. Et l'arrivée de la photographie n'a pas fait disparaître la peinture. Donc en gros, il faut se rendre compte que dans l'histoire de l'art, l'apparition de nouveaux outils a rarement détruit complètement les précédents. Elle a obligé les personnes des outils précédents à réinventer leurs pratiques et à trouver de nouvelles idées pour pouvoir être pertinents. Nous, dans notre travail, on essaie de faire en moyenne une série majeure qui est présentée en galerie par an, donc qui est des toiles, des sculptures ou donc vraiment des objets physiques qui seront en galerie. Et puis aussi, on fait plusieurs NFT de toutes les sortes, de toutes les tailles, pour pouvoir montrer que notre travail il est natif digital, mais qu'au fond, c'est intéressant d'avoir une physicalité dans les œuvres. دقة، جمال وواقعية في اختيار الأشكال والألوان هي نقاط قوة الذكاء الاصطناعي التي يتفوق بها على العمل اليدوي. توضع كلها في كفة ويوضع الإحساس الإنساني في كفة ثانية، فأي الكفتين تميل؟ ما ظنيش بلي إحساس الإبداع راح ان جور وين تولي الماشينه تقدر ديرها. هذيك ما حش تحس واش يحس الانسان يقدر يحس واش يحس هو، باسكو عنده ديجا هذاك لي زيمونسيون. مي سي ماشين ما على بالهاش شنو الخوف، ما على بالهاش شنو الفرحه، ما على بالهاش شنو الحزن، ما على بالهاش شنو الغضب. راك شايف ماشي كيما يكون فنان عنده اون فيزيون بالو على رسم هذيك العفسه جور دوكاتيك، ولا زعما حبيت اون فوتو طاح sur un logiciel وديرها تمتم. alors que الفنانين تاع بكري بون دوكا اللي عم يقراو في لي بوزار سي دي زيكزارسيس باش نلحقوا لان سيغتان روندو. دوكاتيك ولا نيمبورط كي يقدر يديرها. جو بونس ماشي مليحه بزاف. تو ديبون لي بيرسون. انا بيرسونيلمون نشوفها ماشي هذه تاع ما نفرقوش تبان، باسكو كاين الحساسيه تاع الفنان، كاين هذيك اللمسه تاع الفنان، لا بسيكولوجيه تاع الفنان،
خاش يخليه من اللمسه تاعو، تقدر تعرف لا بسيكولوجي تاعو، تقدر تعرف كيف راه يخمم، كيف هو يحس، تعرف ليكسبيريونس تاعو، تعرف اسكو هو كيما نقولوا دير ثقه في روحه. اسكو انا اعتقد باللي راح نحقوا سيرتا مومو، نحقوا لواحد الوقت وين بالك ما نقدروش نفرقوا، ولكن تبقى خاصه في واحد اللمسه حساسيه هكا، واحد اسمه الحسيه اللي يقدر يمدها غير الفنان عن طريق اللوحات تاعو، ما يقدرش يمدها. Le numérique n'a pas de ressenti, il n'a pas d'âme. C'est froid, c'est glacial, il n'a pas d'âme. La création est une chose, le numérique est autre chose. Non. Mais qu'est-ce que tu trouves dans les Beaux-Arts à Paris, mais qu'est-ce que... Il n'y a pas d'ordinateur. Mais je vais l'ordinateur et rentre les données, ou bien Non. C'est les tripes. C'est le ressenti. C'est là. Même c'est pas عبز على قفله. تحس هذاك الكوتي سونسيوال يخص تحسه سي فروا سي بلا c'est le digital c'est comme ça, c'est très beau quand on voit visuellement et tout, c'est vraiment très beau, j'ai rien à dire sur ça, excellent, c'est un travail très proche et des fois extrêmement plus réaliste que le réel. Je peux pas dire non d'un côté, mais d'un autre côté c'est un raccourci émotionnellement, ça va rester juste c'est beau, c'est tout. بالحقيقة لا أعتقد ذلك، فهناك بعض الثوابت البشرية اللي ترتبط بالأحاسيس والمشاعر لا يمكن تغييرها، ويبقى الرهان على مدى تفاعل الإنسان مع المتغيرات الرقمية، فربما الرقمنة ستساهم في تأصيل أعمق للفن التشكيلي كفن له قيمة جمالية وكموهبة ربانية منحها الله سبحانه وتعالى للفنان للتعبير عن مكنون النفس البشرية. Moi, prendre ce qui est bon dans cette intelligence artificielle et puis garder aussi ce côté créatif que le bon Dieu nous a donné en fin de compte et qui fait partie de nous et qui a toujours marché depuis des siècles. Et donc pourquoi se priver de ça et le donner à une machine et se passer complètement de ce qui est émotion et qui est impression et expression que seul l'humain a cette capacité. Une machine ne pourra jamais ressentir ce que l'humain peut donner et peut offrir. Parce qu'un tableau, une image ou une peinture, c'est une émotion qu'on offre. On va habituer une société à profiter d'œuvres qui n'ont pas d'âme. Moi, c'est ce que je pense. Hein. Je ne sais pas si après ils vont avoir une âme, donc les intelligences, mais c'est ce que je pense. Donc, ça risque d'être des choses peut-être belles ou un truc comme ça. Mais ça va. Comment par exemple une intelligence artificielle va tout d'un coup répercuter de façon naturelle un travail qui serait une conséquence d'une situation qu'on a vécue. Je ne sais pas. Ou alors, par exemple, peut-être que la mentalité va changer, je ne sais pas. Mais en tous les cas, moi personnellement, je trouve que c'est dommage. Mais bon, ça c'est moi maintenant, en 2023. C'est ça, je ne sais pas. Le contact humain est mieux. C'est pour ça que certaines choses maintenant, Drari ou la nouvelle génération, ils sont incapables d'écrire une ligne sans faire de faute. Parce que le numérique a détruit le langage, le numérique a détruit la façon d'écrire. Mais après, c'est chacun numérique, il n'y a rien dans le numérique. Numérique, il n'y a rien. Il n'y a absolument rien du tout. Concernant les différentes critiques, nous, on pense vraiment qu'il faut se remettre dans les chaussures des photographes en 1850. En 1850, quand la photographie apparaît et qu'elle commence à prendre place dans le monde de l'art contemporain, on leur fait plein de remarques assez négatives comme c'est pas de l'art, c'est réservé à des ingénieurs très qualifiés, c'est flou et ça va remplacer les peintres. Et au final, on se rend bien compte que c'est pas un problème d'outils. Aujourd'hui, la photographie est un art majeur. Il n'y a aucun doute pour dire qu'un photographe est un artiste, etc. Donc en fait, c'est juste le fait que cette technologie s'est petit à petit
développé et démocratisé et a permis à d'autres personnes de faire des propositions différentes, artistiques différentes. Bon, ça a mis près de 100 ans à être reconnu comme une forme d'art majeur, mais pour ce qui est de l'IA art, on espère que ça prenne un peu moins de temps. إشكالية حقوق التأليف تعتبر أحد أكبر الحواجز أمام تطور الذكاء الاصطناعي في هذا المجال. ناضت واحد الحملة هكذا في المواقع التواصل الاجتماعي باللي راهم كونتر الارتيفيشال انتليجنس، هذه كامل راهم كونترها. راهم يقولوا باللي اسمه هي علاش راهم هكذا كونترها، باسكو واش راه يدير اللوجيسيال هذا الخدمه تاعو بازي على خدمه تاع ناس واحد اخرين تيكزيستي، ما يجيب دي زانفورماسيون من خدمه تاع الناس ديجا اللي الناس تعبين عليها وشقاو عليها وضربوا. كاين الناس ضربوا سنوات وسنوات هم يطوروا في الاسلوب تاعهم في المجال الفني، بعد يجيك لوجيسيال هذاك ولا السيت هذاك يهزها منا يحطها منا عند باسلوب اخر ولا يميلونجي بين دوز ارتيست. ولا هي طبقيه ما راحش تبدع، هي راح تجيب راح تحول واش راه كاين معلومات عن طريق الخوارزميات وتعطينا ريزلتا. الذكاء الاصطناعي ربما اليوم هو يشهد طفره ربما في العالم، ولكن على ما اظن انه ما زالت القوانين وحمايه على الاقل حمايه الفنانين لم تتبع هذه الطفره، وبالتالي من الصعب احنا كشركه حكوميه على الاقل انه نتوجه الى مثلا مشاريع يعني الذكاء الاصطناعي، ولكن ممكن من جوانب تجريبيه انه لما يكون مشروع فني فقط بدون جانب تجاري ربما تدرس، يعني يمكن دراستها، يعني اذا لم يكن لها تاثير مالي او تاثير قانوني على الفنان او على المؤسسه. يعني تبقى علاقة الذكاء الاصطناعي مع الفن التشكيلي علاقة شد وجذب، فبمثل ما تستطيع الآلة تهديد وجود العمل اليدوي بمثل ما هي قادرة على رفع قيمته أيضا. Je pense pas que هي حاجة خطيرة à ce point parce que je pense بلي même si à un moment تدي بلاصة الفنان، مي تقعد دائما بلاصة الفنان وين حتولي لوكسيوز اون فادير. زعما هذا الانتيليجنس ارتيفيسيال اللي يزيد بزاف، الحاجه اللي تكون تخدم باليد تولي عندها قيمه اكثر. كيما بار اكزومبل بكري كان العود ديسپونيبل، مي كي جاو طوموبيلات ولاو الطوموبيلات بزاف ديسپونيبل ولا العود حاجه تاع لوكس. دونك هكذاك لار تراديسيونال بارابور لار ديجيتال كي حي اكثر الانتيليجنس ارتيفيسيال. لا تراديسيونال اللي يخدم باليد واللي يخدموا الانسان حيولي عنده فالور كبيره بزاف، باش كنلقاو بلي الانسان اللي يخدمها بيدو هاي تتباع دي مليار واللي يخدمها بالماشينات تتباع موان شير. دونك راجع عليك انت والقدرات تاعك وانت واش تقدر تامن، لانه نعرفوا بلي كاينين بزاف شركات عالميه كبرى استفادت من هذه الذكاء الاصطناعي وعاودوا ولاو للعمل مع الفنانين، عاودوا ردوا هذاك شركات كبرى، وبالعكس زادت فتحه سوق جديده اللي هي سوق كما نقولوا تاع اللوكس، حاجه مصنوعه باليد ومصنوعه بالمساعده تاع بيسي ولا حاجه، مش راح تكون كيف القيمه تاعها في القيمه الفنيه تاعها باينه، مش راح تكون كيف. لم يكن الانتاج حقيقه الرقمي كالحقيقي. وراح اضرب مثل بسيط جدا، هل العسل المغشوش قيمته الغذائيه مثل قيمه العسل الاصلي؟ بالتاكيد لا، ومن ذلك نستطيع القول بان الذكاء الاصطناعي راح يجعل قيمه اكبر للاعمال التقليديه، لكن سيكون منافس شرس في غياب النقاد والمهتمين. Mais d'un autre côté, peut-être que c'est aussi une façon de mettre en valeur les gens les bras du côté artistique. Peut-être que l'œuvre تاعهم va tripler, va quadrupler, va être rare à trouver, et elle va être rare. إلى متى يمكن للفن التشكيلي أن يسير في طريق متوازن مع الذكاء الاصطناعي؟ لا أحد يمكنه الجزم بالإجابة، لكن الأكيد أن هناك جيلا من طلبة الفنون الجميلة يرفضون الاستسلام للآلة إلى حين. يعني أنا مستقبلا ما نشوفش روحي نستعمل الذكاء الاصطناعي في الخدمة تاعي أنا ولا في المنتوج اللي راح نمدو أنا كمبدع، لأنه هذا هو الدور تاعنا، أن نكون مبدعين. المدرسة العليا للفنون الجميلة راهي ماهيش تفورمي عباد اللي يرفدوا يخدموا كوبيو برك. يعني ما نشوفش روحي أنا نمد دوني لوجيسيال اللي يخدم لي سكولتور ولا فوالا، جو ما نحسش انا درتها، لازم انا نكون خدمتها، باسكو لو كان يعاوني ان اوتي بون يعاوني ان اوتي انفورماتيك كيما في بلندر والاخرين نستعملوهم وي، باش نعطي كلش ان اوتي انفورماتيك ما نشوفهاش كي اللي كان يكذب على روحي، ماشي انا فريمون درتها، ما نحسش روحي بليك انا اللي خدمت هذيك الخدمه. انا جو مو فوا با دون دي زاني وين حنمد
شغل راح نمير روحي وين نمد لوجيسيال يدير خدمتي في بلاصتي با دو تو. جو بونس العكس، شغل كي اللي راني مديت روحي ان موفمون كو جي با انفي دو بارتيسيبي فيه، باسكو لا فيه احساس، فيه دو ليكسبرسيون، هذه حاجه اللي الماشينه ما تقدرش ديرها. دونك لو في كو لو كان جاو كاع لي زارتيست دوكا يمدو كاع يتيكي هاد الخدمه على اللوجيسيال، شغل كي اللي راح تنقص من قيمه الفن اون فادير. دونك هذه حاجه اللي مانيش حبتها الصراحه، فمن وجهه نظري كانسان اللي حاب يولي فنان في حياته. هذيك بالك يديرك شي واحد اللي ماهوش مبدع، تقدر تقول بلي الارتيفيشال انتيليجنس ساعد بزاف عباد صح هم يخدموا بها كما قدرتهم، ساعد بزاف عباد اللي ماهوش مبدعين بالدرجه الاولى، ساعدهم باسكو ينقص عليهم وقت، يتنقص عليهم بزاف قرايه، ينقص عليهم اسمه ايبا لا ما كاش كيما تتعلم تميتريزي كيما حنا في لاسكولتور ديجا تالي لازم تكون تعرف عندك لا باز دانفورماسيون، عندك القاعده تاع المعلومات تاعك، قرايتك منها ليكسبيريونس تاعك، الوقت براتيك داخله فيه كلش ايبا نو انا واحد سبيسيالمون ما راحش نخدم بها. Ah, jamais de la vie. Ah, le jour où le numérique rentre dans les beaux-arts, c'est la mort de l'art. C'est fini. Tu peux pas t'imaginer انت تدخل حاجه في الاورديناتور باش من بعد دومونديها له يخدمها لك كي بلاصتك. Donc ça veut dire que tu as une intelligence mais au fait tu la fabriques pas. Bon, moi j'appartiens peut-être à une autre génération qui avons été heureux avec notre famille, on a profité de nos grands-parents, on a profité de nos parents, on a profité des cadettes, et puis nos enfants ne connaissent pas ça. Voilà. Et ça va depuis, ça va pas aussi bien pour l'avenir aussi. Voilà, une grande inquiétude. Quand j'ai décidé de choisir ce lieu, est-ce que l'intelligence artificielle serait intervenue sur les murs comme j'ai fait? C'est-à-dire que moi, je veux habiter le lieu, je veux que mon travail s'intègre à cet espace. L'intelligence artificielle, je sais de quelle manière elle aurait organisé tout ce travail adapté à la situation, adapté aux murs qui sont là, décider qu'il faut se mettre là, décider qu'il faut intervenir là, décider qu'il faut écrire le texte ici. Est-ce qu'elle aurait fait? Parce que ça, c'est mon travail. C'est pas ça seulement, c'est tout ça. C'est-à-dire que ce sont une série d'éléments qui sont installés pour être une œuvre, un récit. Alors je ne sais pas si l'intelligence artificielle pourra en faire ça. Je ne sais pas.